بابا اڃا ته اسان وارث جي نانء جي پوتي به ڪونه پارائي هئي سدوريء کي. ان کان اڳ ۾ ڀڄي وئي. بابا سدوري اسان جي نه هئي، نه آهي، نه رهندي. اها سدوري هئي جيڪا صالح جي منهن ۾ ڌوڙ وجهي وئي. هاڻي جيڪڏهن سدوري ملي به وئي نه ته اسان سدوري کي قبول ڪونه ڪنداسين. بابا ٻه ڏينهن ٻه راتيون ٿي ويون هن سدوري کي ته ويئي ۽ هاڻي هوء اسان جي نونهن ٿيڻ جي لائق ناهي. ان ڪري سدوري کي وساري ڇڏ. اسان جو وارث ڇڙو ئي چڱو آ. ڇورو چئي سچ ٿو. وڃي ڌوڙ پائي ڇوري. هروڀرو اسين وڌو ٿا چين چين ڪندا. چين چين چين. وڃي کڏ جي تري ۾ پئي. چور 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 چور. ڇا ڇورا ڪٿي آڙا چور؟ تون آهين چور، سڀ کان وڏو چور ته تون آهين. مان چور آهيان؟ تون چور آهين، تون چور آهين، تون ڌاريو آهين، تون اسان جي نگن جو چور آهين، تون اسان جي دڳن جو چور آهين. اري بس ڪر، مان چور ناهيان. ها آهين، تون سدوري کي اغوا ڪيو آهي. سڀ کان وڏو ته چور تون آهين. شڪل ۾ پڌرو آهين، شڪل ۾ ٻڌائي پيو ٿو تون سڀ کان وڏو چور آهين، چمچن جي دعا سان. اڙي چريا مان تنهنجي سدوري جو چور ناهيان. ڪٿي آهي منهنجي سدوري؟ ڪٿي آ منهنجي سدوري؟ تو منهنجي سدوري کي اغوا ڪيو آهي. مان توکي زنده ڪونه ڇڏيندم. اهو ڏنڊو ڪٿي آ؟ الله کڻي اچان ها گهران. ڪورو کي چيم ته ڏنڊو ڏي. رڳو ڏنڊو هٿ اچيم ته مغز ٻه اڌ ڪندومانء. سدوري جي مون کي ڪهڙي خبر؟ مان ڪو پوليس وارو آهيان. گلو آيو اٿئي گلو، وارو ڪر همراهه وٺي آ، چمچن جي دعا سان توکي ڏسون ٿا. لڳي ٿو سدوري جي اغوا جو سڄو قصو منهنجي مٿان ايندو. هاڻي بهتر انهي ۾ آ ته هتان پير ڊاهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.